غادي نتكلم على البطوله الاحترافيه في القسم ديالها الاول، وحنا جد سعداء بتواجد خوان بيدرو بن علي مدرب فريق النهضه البركانيه اللي حاضر معنا اليوم. مرحبا بك بيدرو. مرحبا دنيا، salutations à tout le monde. بيدرو merci pour l'invitation. تو لو بليزير بور نو. حنايا كنشكروك حقاش قبلتي الدعوه وراك حاضر معنا اليوم، وانا عارفه بان يمكن النهضه البركانيه فهي بدات لي بريباراتيف ديالها، خصوصا عندنا نهار الحد ان شاء الله كاين ماتش ديال كاس الكاف اللي نتمناو فيه حظ موفق بالنسبه للفريق النهضه البركانيه، للرجاء الرياضي كذلك، للوداد الرياضي بالنسبه للتشامبيونز ليغ. فانا اول سؤال قبل ما نتكلموا على التحضيرات بغينا نعرفوا يعني علاش خوان بيدرو بن علي قبل بهذا التحدي وقبل انه يدرب فريق النهضه البركانيه. Nada Barkania, c'est l'une des plus grandes équipes d'Afrique en ce moment, une grande équipe avec des projets vraiment très intéressants. Ils jouent sur la CAF, ils jouent la Supercoupe, ils jouent pour le championnat. Vraiment, c'est un challenge pour moi et c'est pour cela. C'est une équipe professionnelle en ce moment-là. On a tous les outils, tous les moyens pour pouvoir faire bien. C'est disons ce qui demande n'importe quel entraîneur. كاين سؤال يمكن ما عند فتاح، تفضل فتاح. Oui, Pedro, bonjour. Bonjour mon ami, comment vas-tu? Ça va, ça va bien, merci. الله يبارك فيك. أنا بغيت ان ايتا دي ليو، تنعرفوا بركان خارجين من ليليميناسيون من لا كوب دو ترون، ديفيت في لو ديرني ماتش ديال كان ديال الكاف باردون، ميم او نيفو ديال الشامبيونا 2 points sur 12 possibles. شنو هو l'état des lieux? Ben, écoute, c'est normal quand une grande équipe comme Berkane, avec de grands joueurs, la plupart internationaux, passe un mauvais moment. Ben, écoute, ça donne beaucoup de lumière dans les yeux, comme on dit. Tout le monde le voit. Oui. Et c'est normal. C'est pour ça maintenant, on est en train de travailler pour essayer de revenir sur le chemin. Écoutez, quand c'est les propres joueurs, ils sont d'accord que ce n'est pas normal. Mais grâce à Dieu, on espère que cette petite crise, c'est que ça a commencé dans les débuts, c'est la crise que n'importe quelle grande équipe elle a dans une saison, et que ça s'est terminé. On commence la nouvelle aventure. جوستومون شنو هو المشكل اللي كان عند فريق النهضه البركانيه؟ حقاش حنا شفنا بان يمكن ماشي سوني با الميم فيزاج اللي شفنا عند فريق النهضه البركانيه المواسم الاخيره، كنشوفوا بان كاينين بعض المشاكل، ولكن حنا عندنا النظره ديالنا، حنا بغينا نعرفوا الراي ديالك انت خوان بيدرو بن علي، حقاش انت اللي قريت دابا من الفرقه وانت اللي عارف اكزاكتومون شنو هو المشكل. Non, je peux pas parler du passé. Je peux parler du premier jour que j'ai pris l'équipe. Oui. L'équipe était un peu fatiguée. Surtout moralement, tu vois, après tant de temps, il y a beaucoup de joueurs qui n'ont pas eu de repos, ils sont venus directement, ils ont terminé la dernière CHAN, ils ont commencé le championnat, ils sont partis avec leur équipe nationale, ils sont revenus. Alors, mentalement, vraiment, l'équipe était un peu fatiguée. Mais petit à petit, avec, on essaie que les séances d'entraînement, disons, l'ambiance soit un peu plus gaie, et on essaie d'enlever cette fatigue mentale et revenir à sortir nos qualités sur le terrain. لا فاتيغ مونتال هادي الجمله يمكن اللي الكل كان كيقلب عليها، هو هادشي اللي كيظهر لينا. يمكن اللعابه كان عندهم واحد لو كومول ديال الماتشات دوبي 2 و 3 اللي ما سرحوش فيها حقاش الكالندريه كانوا عامرين. كاين سؤال من عند جمال الصفي، تفضل جمال. مساء الخير سي بيدرو. مساء جمال، الحمد لله الله يبارك فيك. انا السؤال ديالي سي بيدرو هو شنو الاشياء اللي ممكن اللي كتحس انه صحيح انه يعني هاد الاربع سنوات اللي كانت بالنسبه لكثره ديال المباريات، ولكن هذا عادي بالنسبه للانديه اللي كتلعب على جميع الواجهات. فشنو الاشياء الاولى اللي خاص يغير يعني بيدرو بن علي في نهضه بركان؟ والسؤال الثاني، واش يعني كنشوفوا انه اليوم نهضه بركان اللاعبين ديالو الاعمار يعني اصبح متوسط اعمار ولا كبير بزاف، فواش هذا هو ما كيأثرش يعني الاداء العام ديال الفريق؟ لا c'est normal ce que j'ai dit Jamel. Les joueurs, il y a quelques-uns qui ont des familles, ils n'ont pas vu leur famille pendant 2 mois et
il manquait un peu de rotation, qu'il y ait une rotation entre les jeunes et les moins jeunes, qu'on puisse tous être physiquement bien pour affronter tous les matchs. Quand tu as une équipe, comme toi tu as bien dit, de moyenne de trentaine d'années, elle ne peut pas accumuler tant de matchs en tant peu de temps. On doit leur mettre des jeunes joueurs pour qu'ils puissent diminuer les minutes de fatigue, surtout avec les voyages, les longs voyages et tout. Et chaque 3 jours maintenant, par exemple, on va commencer à jouer dimanche et on va jouer chaque 3 jours jusqu'à presque la fin du Ramadan. Oui. Et avec de longs voyages. Alors, si on ne sait pas gérer le vestiaire, on ne sait pas gérer la rotation des joueurs pour que joue celui qui est plus frais, on va avoir des problèmes, c'est normal. فين وصلوا تحضيرات فريق النهضه البركانيه بالنسبه للماتش؟ حقاش الماتش كاملين كنتسناوه ان شاء الله نهار الأحد، هو الماتش اللي ضد فريق شبيبه القبيل. فانا بغيت نعرف معاك يعني كيفاش كتشوف هذا الماتش هذا وفين وصلوا التحضيرات بالنسبه لهذه المقابله؟ Jusqu'à maintenant, notre objectif était de reconstruire un petit peu, même le travail était déjà fait, mais de continuer à construire l'équipe en soi, d'avoir notre propre philosophie de qu'est-ce qu'on veut exactement. Oui. Et à partir du prochain entraînement, on commence à penser et à travailler pour le match de JSK. Parce que la première des choses, c'est nous voir à nous-mêmes avant de commencer à voir les autres. De nous corriger à nous-mêmes, de donner une philosophie de jeu par rapport aux joueurs qu'on a dans l'équipe. Et puis, à partir de maintenant, on commence à penser à JSK. C'est un match vraiment très difficile. C'est un foot pas trop différent que le football marocain. Et on va essayer de faire mieux. مازال غادي نستمروا معاك الا سمحتي اخوان بيدرو بن علي، حقاش مازال مجموعه من النقاط بغينا نشوفوها معاك. غادي نمشيو غنتوقفوا بسرعه مع فاصل اشاري ونعاودوا نرجعوا عندكم. إحصائيات كأس إفريقيا الكاميرون 2021 مباشرة على راديو مارس. من بعد ضمان التأهل للمرة 18 في تاريخه، المنتخب الوطني المغربي كيواجه منتخب بوروندي. مستمعينا ودائما نحن مع ضيفنا اخوان بيدرو بن علي مدرب فريق النهضة البركانية. كنتكلموا معاه على تحضيرات الفريق بالنسبة ان شاء الله للمواجهة الجاية اللي غادي تكون نهار الأحد. باقي اخوان بيدرو باقي ما جاوبتينيش على السؤال، كيفاش كتشوف هذا الماتش هذا ضد شبيبة القبيل؟ C'est un match difficile, c'est un match, mais il faut pas oublier qu'on joue chez nous. Et pour avancer dans la Coupe d'Afrique, on doit gagner les matchs chez nous et essayer d'accrocher quelques points en dehors. Pour nous, c'est une finale. Pour nous, on veut, comme on dit, frapper sur la table et dire voilà, on est là. Oui. Le lion n'est pas mort, le lion est blessé, tout simplement. Vous voyez, un lion blessé, il est dangereux. Oui. اكزاكت سي سكون اسبير. كنتمناو فعلا انا فريق النهضه البركانيه يعني ينسى المقابله الاخرى اللي كانت في لاكوب دو لاكاف، وان شاء الله هذه المقابله اللي غادي نستقبلوها هنا في بركان اننا ناخذوا لي 3 بوين دو لا فيكتوار. كاين سؤال من عند فتاح، تفضل فتاح. وي عندنا بعدا جو مي دوموند اسكو سي فوتر بروميير اكسبيريونس افريكان بيدرو؟ En Afrique, oui. En Afrique, oui. Même si j'ai entraîné en Tunisie, en Afrique, oui. Ouais. J'ai fait la Coupe arabe avec Mohamedia, mais c'était un autre. On faisait comme un petit mondial, on l'a fait en Arabie Saoudite. Toutes les équipes étaient rassemblées. Ouais. Mais sur le continent africain, c'est la première. Oui. Alors, justement, dimanche, contre les U20 Saïdia, vous avez lancé 2 nouveaux joueurs. Comment vous les avez trouvés? ونعاودوا نذكروا انا نعاود نذكر غير بالنتيجه. ففريق النهضه البركانيه ربح ب3-0 في هذا الماتش هذا. Non, le résultat n'est pas important pour nous. C'était important de faire ce qu'on avait entraîné, on a travaillé. Il y a 2 jeunes joueurs qui ont commencé avec nous. C'est des joueurs maintenant de la première équipe. Il y aura 2-3 plus qui vont intégrer aussi l'équipe. Et voilà, on essaye de faire un mélange entre jeunes et un peu moins jeunes pour qu'on ait toujours ce sens prêt pour les matchs. Il y a 2 joueurs, ils ont commencé, il y a Baroudi et Naïm, ils ont joué ce match hier, ils ont très bien fait. Et puis un joueur, il a 17 ans, l'autre 20 ans, alors j'espère qu'il continue comme ça. Ouais. Naïm, il me semble, c'est lui qui a marqué un doublé avec Pedro. Naïm, oui, Naïm. هو اللي سجل جوج ديال الأهداف. Avec une passe de Baroudi, un joueur de 17 ans.
والهدف الثالث كان سجلوا حمدي العشير. فانا بغيت نعرف يعني معك بيدرو، حقاش تكلمتي لنا على لوبجيكتيف دابا حاليا هو انك ترجع ديك الروح لفريق النهضه البركانيه، ولكن بغيت نعرف معك لوبجيكتيف اللي درتي مع فريق النهضه البركانيه ما نقولش سور لو لون تيرم، ولكن شنو كونكريتمون شنو هو لوبجيكتيف ديال خوان بيدرو بن علي رفقه فريق النهضه البركانيه؟ Sincèrement, ce que le comité, le président et l'entourage de Renaissance Berkane m'ont demandé, c'est que jouez bien, donnez du plaisir. Le résultat va venir. C'est une bonne équipe, c'est de bons joueurs, ils ont la coutume de gagner. Gagnant, Inch'Allah, on va gagner. Et il faut jouer bien, que l'équipe ait une identité de jeu, qu'on puisse reconnaître tout le temps. Ouais. Au niveau du groupe, est-ce qu'il y a des absences؟ واش كاينين شي غيابات داخل الصفوف من غير اللاعبين اللي التحقوا بالمنتخب الوطني للاعبين المحليين؟ Oui. On a Yajour qui est un peu touché. On espère l'avoir dans une semaine ou 10 jours. Donc ما غيكونش حاضر في اللقاء ديالنا الحد. Non, les deux prochains matchs, je ne crois pas qu'il va y être. À part ça, tout est très bien. امين الكاس رجع للتدريب رفقه الفريق. امين الكاس بيان، حمد العشير بيان، tout le monde bien. نعم. كاينين جوج ديال اللعابه رفقه المنتخب الوطني المغربي للاعبين المحليين اللي يمكن باقي ما شفتوهمش، اللي هما المدافع الاوسط حمزه الركراكي وكذلك لو لاتيرال عبد الكريم بعدي. Là, c'est deux joueurs, c'est pas la peine de les voir, je les connais très bien tous les deux. Et aussi, il y a Dayo et Alain Traoré. Exactement, qui sont avec le Burkina Faso et qui se sont qualifiés aussi pour la CAN. Quel سؤال من عند فتاح؟ Pedro, s'il vous plaît, vous avez changé de style de jeu et de façon de jouer, ou là vous allez continuer? Si, on change un petit peu. On a étudié joueur par joueur de ce qu'on a, et puis on essaye de faire le jeu du style de joueur qu'on a en ce moment-là. انا بغيت نعرف style de joueur, c'est-à-dire l'attaque placée. Tu le verras. عندك راه كاينين لي بروشان ادفيرسير ديال النهضه البركانيه راه يقدروا يكونوا كيسمعوا لينا اون كوب دو لا كاف التوضيح فقط. Dimanche tu me dis après le match tiens la changé ou non. داكشي علاش اخوان بيدرو بن علي مبغاش يقول لنا كل شيء. على اي انا بصفه عامه بغيت نعرف الراي ديالك بيدرو، كيفاش كتشوف قاش قلتي لنا لوبجيكتيف ديالك راه كلشي كيطمح بانه يشوف فرقته كتلعب مزيان، ولكن احنا عارفين بان لا الجمهور ديال فريق النهضه البركانيه اللي ولا جمهور متطلب يعني صافي باغي فرقته انها تبقى دائما في هذيك لا بيست ديال الالقاب. اي سي نورمال حقاش اليوم النهضه البركانيه فهو حامل لقب كاس الكاف اللي مازال كتلعبوه على ان شاء الله تحافظوا عليها. باغي يشوف كذلك لقب البطوله. العام اللي فات النهضه البركانيه لعبات حتى اللحظات الاخيره على لقب البطوله، ولكن انا داكشي علاش قلت لك كونكريتمون راه كلشي كيتسنانا فريق النهضه البركانيه يرجع للعب ديالو اللي ولفنا اللي فيه هذيك شويه ديال لا غرينتا، فيه بزاف ديال الحوايج، ولكن كونكريتمون يعني القضيه ديال البطوله. Dunia, la vérité. Oui. La faim vient en mangeant, hein. Oui. Comme on dit. On a faim et on veut gagner tout. C'est normal. Si quelqu'un dit on veut pas gagner ça, on veut pas gagner l'autre, il ment. Mais pour l'instant, on veut pas devenir fou en pensant au long terme. On pense au match de dimanche. Après le match de dimanche, on a le match de Tanger mercredi. Ouais. Et après on verra. Eh ben justement, en parlant du match de mercredi, c'est face à votre ancienne équipe, اللي هي اتحاد طنجة. فأنا بغيت نعرف معك كيفاش كتشوف هذه المقابلة هذه أمام فريق اتحاد طنجة. Avant le match, c'est sentimental. On va jouer contre les anciennes pupilles, mais dès qu'on rentre au terrain, c'est une autre chose. C'est un match vraiment très difficile. Je les connais très bien, ils me connaissent, ils savent un petit peu comment je pense, et j'espère que ce sera un très beau match. ما عرفتش فتح عنده شي سؤال ولا لا؟ Non, sincèrement, أنا غير sincèrement, oui. Vous avez été avec Hosseima, on a vu votre empreinte. À Tanger, la même chose, sincèrement. Je ne suis pas là pour vous jeter des fleurs. Est-ce que avec Berkane, ça va être plus facile? Il y a peut-être un club plus structuré, avec plus de moyens, et donc vous êtes à même peut-être quand un pâtissier il veut faire un gâteau et on lui apporte tous les très bons éléments, il a une très belle cuisine, une frigidaire, un bon four et tout ça, c'est normal que le gâteau soit le mieux possible.
grâce à Dieu, à Berkane, on a absolument tout ce qu'un entraîneur souhaite. Ça dépend, il a quel cuisinier عيان à Pedro, ما تصدقش الكاطو ما كيصدقش. Ils vont pas l'appeler à travailler dans une pâtisserie. Bien sûr, Pedro, bien sûr. Non, grâce à Dieu, tout le monde va dans la même direction, le bateau va dans la même direction. On a, grâce à Dieu, tout ce qu'on a besoin. On a de très très grands joueurs, parce que le principal des choses, les terrains ils sont excellents. On a tout. Il manque qu'on continue à travailler et on croit en nous-mêmes. ان شاء الله. انا بغيت نعرف الراي ديالك بيدرو دي مانيير جينيرال، كيفاش كتشوف المنافسه هذا العام بالنسبه للبطوله الاحترافيه؟ Écoute, en ce moment-là, on a vu, c'est dur, c'est le niveau juste après surtout l'arrêt de la CHAN, le niveau il s'est approché beaucoup. Il y a une seule équipe qui pousse un peu plus que les autres. Pour l'instant, c'est lui de Casablanca. Et on espère que petit à petit, on commence à s'approcher. Et on espère que aussi ils doivent passer par un moment de vide. Et quand ils passent ce moment de vide, on espère que nous, on est en plein forme pour pouvoir arriver et disputer le championnat à la fin de saison. بيان ايفيدامون كتهضر اوطون كون انترينور ديال النهضه البركانيه اللي كتمنى ان لي زادفيرسير ديالك يكونوا ناقصين في الريتم، ولكن سي نورمال. تفضل. وي انا تنشوف مثلا بركان في الشامبيونا ديفونسيفمون ما بيهمش مسجله عليهم 7 الاصابات، ولكن اوفونسيفمون ما كتشوفش معايا الناس خص شويه الخدمه بالنسبه للبوتونسيال ديال لي زاتاكون اللي عندهم 9 الماتشات 9 البيوت شي شويه. Tu tournes si tu veux m'emmener à la même place. on travaille. Sincèrement, on est en train de travailler. Pas tout simplement défensivement, offensivement, on travaille toute l'équipe. On essaie de faire montrer que c'est pas tout simplement les avant-centres. Toute l'équipe doit attaquer, toute l'équipe doit défendre. Et j'espère qu'on ait plus d'opportunités dans les carrés. On a vu un petit peu contre Asti, on arrivait, on avait un manque d'effectifs dans le carré. Mais petit à petit, on est en train de travailler sur ça pour... voilà. كاين سؤال من عند سؤالي بيدرو هو مع نهاية الموسم إن شاء الله في كتشوف نهضة بركان؟ Écoute, ما نعرف. Là-bas, moi j'ai signé jusqu'à la fin de saison. C'est le principal. On l'a fait exprès pour ne pas penser plus loin. Le plus important, c'est sortir l'équipe de ce moment-là, qui va sortir obligatoirement. Et penser à maintenant et laisser le futur, Inch'Allah, pour plus tard. نهضروا شويه على الستاف ديالك بيدرو، بقاش جبتي يعني دي زادجوان يمكن اللي كتعرفهم نتايا، شنو ممكن تقول لنا على لو ستاف ديالك؟ Le premier qui est resté, c'est Fawzi Brazil, il est resté avec nous. Oui. Lui, il a le sang de Berkane, c'est un professionnel, il a joué dans les meilleurs clubs, plus d'expérience que lui a donné à l'équipe, c'est impossible. Et il y a Sergio qui est venu avec moi. Sergio était un joueur de la Racing Santander, il était entraîneur à la Racing Santander, je le connais depuis très longtemps. Les 3 dernières années, il était un peu en Asie. Et il est venu aussi. Et il y a Javier, préparateur physique, il vient de terminer à Elche, en première division. Alors, j'ai demandé de venir avec moi, j'ai insisté, alors maintenant il a commencé. Oui. Bon, en tout cas, on vous remercie énormément خوان بيدرو بن علي، شكرا لك بزاف حقاش قبلتي انك تمر معنا اليوم باش نتكلموا على تحضيرات فريق النهضه البركانيه والتحاقكم كذلك بالفريق. نتمنى لكم حظ موفق خصوصا في المقابله ديال نهار الاحد ان شاء الله. حنا اللي كنتمناو ان فريق النهضه البركانيه يبان بداك الوجه اللي كنتمناوه، واننا نحرزوا على 3 ديال النقاط. ما عرفتش واش عندك يمكن شي ميساج اللي تبغي دوزو سواء اللاعبين ديال فريق النهضه البركانيه ولا كذلك المشجعين ديال فريق النهضه البركانيه؟ Là, c'est l'unique chose que je veux dire, qu'il faut continuer à croire en ces joueurs, croire en cette équipe, parce que sincèrement, si on prend l'effectif, c'est l'un des meilleurs effectifs de l'Afrique en ce moment-là. Oui. Et ils sont en train de travailler très très dur, avec un sourire dans le visage, et ça va revenir, Inch'Allah. Inch'Allah. باقي شي سؤال من عندك؟ سؤال عنده علاقة بالكرة.
دابا غتكون فريسومبلابلمون ساكن في السعيديه البحر كنت في طنجه بحر شكون اللي احسن؟ لا باغي يكعيك مع الناس كسوا ديال بركان ولا الناس ديال السعيديه ولا الناس ديال طنجه. فتح سبخومي مازال ما خرجش نشوف البحر. On n'a pas le temps. On commence très tôt, on termine très tard. On n'a pas de temps à faire. نعم. On attend que tout passe bien, Inch'Allah, et après on verra. Mais chaque place, elle a son charme, sa beauté. الحمد لله المغرب كامل من طنجة حتى للقويرة كله زوين بخير وعلى خير. لا يخطيك بيدرو بن علي، شكرا لك بزاف حقاش قبلتي. شكرا فتاح جمال. سالي بون جورني ميرسي. لا يخطيك بيدرو بن علي. دونك فوالا كان معنا مدرب فريق النهضة البركانية اللي عطى لنا الرؤية ديالو حول مستقبل الفريق. شنو بان لك جوستومون فتاح يعني في الكلام اللي قالوا لنا اخوان بيدرو بن علي؟ تنعرفوا بيدرو كيفاش داير سان بوسور. وي شفناه سورتو العام اللي فات مع طنجة ليكيب روليغي. قال لك عندي ان تورنو ديال 10 ديال الماتشات. وي ربحوا خصني نتكلاصا فيه مزيان الا بغيت نبقى بريمير ديفيزيون. سي سكي لا في سيتي ما كانتش سهله القضيه. راه قالها وبالعاني انا حطيت ليه يمكن السؤال. هو مع بركان عنده بلوس داتو حيت ان كلوب نقولوها عنده بلوس دو مويان بلوس ستركتوري. راه قال لك كاين كل شيء دونك الخدمه خصها اون برانسيب خصها تبان بالزربه اون برانسيب. انا بالنسبه لي هادشي اللي كاين. يمكن لوبجيكتيف ديالو راه باش يقولوا باغيش يزيد لا بريسيون. راه هو البوديوم ما يمكنش تفكر في شي حاجه فرقه بعدا. هو هو الديتونتور ديال كاس الكاف دونك خص يحافظ عليه وخص البوديوم اقل ما يمكن يدير. حقاش تو سامبلومون العام اللي فات نهضة البركانيه كان في البوديوم. نهضة البركانيه العام اللي فات حتى اللحظات الاخيره من البطوله الاحترافيه هو كينافس على لقب البطوله. دونك لي زوبجيكتيف راه باينين. اش نبان لك جمال؟ بالنسبه لبيدرو بن علي حتى هو الاختيار ديالو بالنسبه لي هو ايضا مع نهضة بركان غيكون مرتاح اكثر. لماذا؟ لان بيدرو بن علي في التجارب ديالو الاخيره اخر تجربه كانت مع اتحاد طنجه وكانت تجربه موفقه. وي لان الفريق كيفاش رجع يعني من بعيد جدا. يعني قليل اللي كان كيامن بحظوظ فريق اتحاد طنجه في البقاء. ولكن يعني نجح الفريق يعني في البقاء وحافظ على المكانه ديالو. لم يكتب له الاستمراريه مع الفريق يعني في الموسم الموالي. اليوم كيمشي لنهضة بركان. نهضة بركان الميزه ديالو انه فريق، وهذه الميزه اللي عند نهضة بركان كنظن اي مدرب كيتمناها. هادشي علاش المدربين اللي كيتمنوا يكونوا في نهضة بركان لان الفريق ما كيصبر على المدربين. اغلب المدربين اللي مروا في نهضة بركان خذوا الوقت ديالهم الكافي جدا. يعني كنذكروا كياخذ الوقت كافي ديالو باش انه لا كان داير شي عمل يبان. ففي هذه النقطه الا كان عنده 10 ماتشات ماشي كيحط طاسي كاين جواني كلهم خذوا الوقت ديالهم. انا كنهضر غير على الاخرين. طارق السكتيوي يعني كان قبل مارشون. وي بيرتران مارشون من قبل. عبد الرحيم طالب كذلك من قبل. فكل شيء كل هاد المدربين يعني خذوا الوقت الكافي ديالهم وهذه نقطه ايجابيه جدا بالنسبه للمدرب. لانه المدرب ما كيكونش تحت ضغط ديال انه بعد مقابله او مقابلتين او 3 مقابلات غتتم الاقاله ديالو. هذا كيعطي واحد النوع من الارتياح يعني في العمل. يعني ماشي ارتخاء يعني انه انا ما غيحيدونيش. كاين واحد النوع من الارتياح انه يخدم يعني في اتجاه صحيح. هذه نقطه ايجابيه. رغم ان مؤخرا فريق النهضة البركانيه كاين واحد الضغط، هو ضغط جماهيري، ضغط ديال المسؤولين. سي نورمال. علاش بقاش الفريق ولا فريق القاب؟ لا هو شوف الفرقه كبرات. هو الضغط عادي جدا. اي فريق تمشي تدرب فريق في الهوات ولكن ما كيكونش نفس الضغط. طبيعه الحال الضغط يختلف. الضغط فيه وفيه. الضغط لا يختلف. كاين الضغط اللي هو ايجابي وهذا من نوع الضغط الايجابي. لان المدرب اللي ما كيعيش بالضغط يمشي يبدل غيمشي خصو يدير شي حرفه اخرى. يعني الضغط جزء من العمل ديال المدربين وبالتالي انه خصو يكون عامل ايجابي انه يحقق من خلاله باش يحقق نتائج افضل. ايضا حتى اللاعب اللي ما كيلعب بدون ضغط اش غتسنى منه انه يحقق نتائج افضل اعمال اللي كدير تحت الضغط. غير الضغط كترجعوا حماس. غير هو طبيعه الحال كيفاش انه غتوظفوا بشكل ايجابي على المستوى النفسي على المستوى الذهني على مجموعه من المستويات.
غير عاوتاني باش نوضعوا الامور. فبالنسبه لنهضه بركان احنا امام نهايه مرحله وبدايه مرحله يعني جديده، لانه الى خديتي معدل الاعمار ديال اللاعبين نهضه بركان اصبح يعني شويه مرتفع، وهذه بطبيعه الحال الخبره والتجربه اساسيه، مهمه يكون عندك لاعبين ديال الخبره والتجربه، ولكن ما يمكنش خاص تكون عندك واحد المعدل كبير يعني مرتفع ديال الاعمار. فمرحله انتقاليه بالنسبه للفريق نهضه بركان، خصو يعاود يبني نفسه من جديد. يعني يعني هذا الموسم بطبيعه الحال مازال عنده رهانات، كاس يعني النهائي مع الاهلي المصري يعني في كنظن في 25 ماي لا سوبر كوب في اللي غتكون في الدوحه. ف يعني عنده هذه المقابله، عنده البطوله الوطنيه خصو ايضا يحقق نتائج ايجابيه، وعنده المسابقه ديال الكاف اللي هو حامل اللقب ديالها. فهادشي ماشي سهل في المرحله اللي كيعيشها الفريق. يعني في المرحله الحاليه كاين تغيير ديال اللي كان يعني التغيير اللي جاب بيدرو بن علي، ولكن الايجابي كما قلت لك هو انه بيدرو بن علي جا الفريق وراه بدا كيدخل، يعني راه سمعناه بدا كيدخل بشويه بشويه. بعض اللاعبين كاينين اللي كانوا مع الفرقه مثلا تم الاعتماد عليه في المقابله الاخيره، لا حتى من اللاعبين الشبان، اللاعبين ديال المدرسه ديال فريق النهضه البركانيه اللي بداو شويه بشويه كيدخلوا، ولكن راه قالها وتدريجيا ما يمكنش تبدا يعني كل حاجه بوقتها. غير انسان بدون تسرع. السرعه مطلوبه ولكن بدون تسرع، اللاعب يحطه في الوقت المناسب باش انه يبرز المؤهلات ديالو. وبيدرو قال كلمه مهمه، سي فري، قال لك هذه سي اون بيريود اللي كيدوز منها مرحله كيدوز منها راه كاع الفرق كتجي اون بيريود خايبه نيجاتيف، خاصك دوزها دغيا. يمكن اكثر سي اون بيريود نيجاتيف كو حيت اللعابه لعبوا بزاف، كان ان كوميل، كان بزاف ديال الحوايج اللي يمكن هاد لا بيريود جات شي شويه بيريود اللي خص بنادم يحاول يخرج منها. راه كتجي كاع فراقي، تقدر تجيك في الاول في الوسط في الاخر العام، فانت اللي خص تجيرها وتعرف كيفاش تجيرها. ولكن الا خدتي المجموعه كمجموعه هاك ليكسبيريونس كيلزون، وبالنسبه لي تا هو سي ان شالونج، راه قلتها ليه، لان تا هو راه اول خطره غادي يلعب كومبيتيسيون ديال افريقيا، فهذه مهمه ليه بزاف تا هو. ومع مطحطح مع فرقه اللي فايزه بلو تيتر اللي كتعرف تسافر من غير التسافر الاخرى فين خسروا، ولكن ما عودوناش مثلا بركان كيخرجوا ويخسروا، ولا ملي كيخسروا هما كيدخلوا كيربحوا، ما كاينش مشكل. فبالتالي هذه التجربه اللي يمكن حتى هي تقدر تعاود. جوستومون عطيتيني باس باش نسولك يعني كيفاش كتشوف الماتش ديال شبيبه القبائل. هو مازال غادي نهضروا على هاد الماتشات كاملين، لقاش حتى الوداد غدا ان شاء الله غادي يشدوا الرحال لافريك دو سود. المهم الاخبار اللي كتوصلنا بان ما غاديش تمشي ليكيب بروميير، علاش؟ حقاش كاين القضيه ديال الحجر الصحي وهذا، دونك غادي تعطى فرصه لبعض اللاعبين اللي باقيين ما خداوش لا شونس ديالهم رفقه فريق الوداد الرياضي، واللي غيرافقهم هو حموده بن شريفه. هذا موضوع اخر مازال رجعوا ليه من بعد كذلك. ولكن يعني كيفاش كتشوف، حنا كنتكلموا على النهضه البركانيه، كيفاش كتشوف الماتش ضد شبيبه القبائل المتصدر في المجموعه ب4 ديال النقاط؟ دار ماتش نول في الماتش الاخير، كان خارج وكان رابح متصدر ب4. بركان واخا الخسران عندها 3 دونك بيناتهم غير نقطه، باين كاتاستروف. خصو يربح، مقابله صعيبه وصعيبه بزاف، كيبقى ديربي. ملي كتلعب مع فريق اللي حداك راه ديما ديربي وديما صعيبه، عارفوا غتكون مقابله صعيبه وصعيبه بزاف. نتمنى ان بركان هي لا سول موفيز نوفيل غادي نقولوا. وي ما نشوف انا تنظن بركان في ان بوجور غادا تربحهم. نتمناو ان نهار المقابله يكونوا في الفورما ديالهم، حيت في الفورما ديالهم ما كاينش مشكل. غير حيت علاش كندوي بحال هكا، لان هاد الايامات كلها حنا بعاد على بركان اللي كنا كنعرفوا. وهادشي اللي سولنا كذلك بيدرو، كنا كنشوفوا تكلمنا على المنتخب الوطني، كانت عنده بعض في المرحله السابقه كانت عنده بعض الايجابيات. فاحنا نهضر بركان دخل قلوب ديال المغاربه، علاش؟ الحماس وداك الدفاع البدني. واش ولينا كنشوفوا في هاد لا بيريود ملي ما بقاش هادشي، ولينا كنشوفوا واحد النرفازه مبالغ فيها ديال بزاف ديال اللعابه اللي كتخلي ان ملي كتدخل من نيرفي بحال هكاك صافي راه والله واخا ما عرفتش دير الماتش مشى لك.
راه سي امبوسيبل كيمشي لك كتمشي لك. فنتمناو ان نهار المقابله حيت هما في الفورما ديالهم فان بوجور ما كاينش مشكل. نتمنى ان المقابله صعيبه. شباب القبائل شفناها انا شفتها شخصيا، فرقه اتليتيكا كاينه لا غرينتا وكاين كل شيء، ولكن كنظن اون برانسيب باردون راه قالها تابع يعني قال خصو يربح هنا ويغرينيو تي دي بوان ليكستيريور، خصو يربح حيت الا ربح غيدير 6 بوان يخليهم في 4 بوان. اش بان لك جمال ماتش ضد شباب القبائل؟ هي شوف هي كل المقابلات راه صعبه بالنسبه هذا ديربي اصلا يعني ديربي مع فريق ديال شباب القبائل، فريق اللي هو غاب يعني مده طويله غاب شباب القبائل، راه في وقت من الاوقات كان يعني فاز باللقب ديال الكاف اكثر من مره، غاب على المشهد يعني هذه مده يعني طويله. اليوم ايضا يعني الفريق ديال شباب القبائل هو كيحاول يعني يرجع للمنافسه، وما كاينش عنده حتى هو افضل من يعني هذه المنافسه القاريه. النتائج ديالو يعني في البطوله نتائج يعني مقبوله جدا يعني ايجابيه يعني في المرحله الاخيره يعني، وبالتالي شفناه في مقابله يعني كيفاش رجع في النتيجه يعني كان متاخر وكيفاش 2-0 ورجع 2-2 ورجع يعني النتيجه ديال التعادل. وفي كل الاحوال كيما بغى يكون المستوى ديال فمقابلات ديال يعني ديال الديربي كيكون فيهم هذاك النوع من يعني من الحماس يعني، ومن كل واحد بغى يحقق نتيجه ايجابيه. الفريق ايضا ديال شباب القبائل كرهن اكثر على مسابقه ديال الكاف لانه التركيب ديالو متوسط يعني في البطوله، وان كان حقق كاين واحد التذبذب يعني في النتائج ديالو، يقدر يفوز على مولوديه الجزائر ويخسر مع يعني فريق يعني متوسط. فننتظروا مقابله يعني صعيبه ككل المقابلات يعني كل المقابلات انا كنعتبرها مقابلات يعني صعيبه. نهضة بركان عودنا في هذه المقابلات يعني انه كيكون حاضر، شفناه يعني في النسخه ديالو الثانيه اللي كان فاز على شباب النادي الافريقي في تونس، يعني كان منافس شرس ومنافس قوي. انا كنتمنى نستعدوا هذيك النسخه ديال نهضة بركان، فريق اللي كيبلل القميص ديالو يعني فعلا لاعبين كيتقاتلوا بما تحمل الكلمه من معنى. الا استعدنا الروح ديال هذاك الفريق ويعني تم اصلاح يعني مجموعه من الاخطاء، وهذه الديناميه جديده اللي اكيد يعني ملي كيكون تغيير لابد ان تكون يعني واحد الديناميه جديده، خطاب اخر. احيانا حتى على مستوى الخطاب ديال المدرب راه كيبدل يعني اشياء عديده يعني في اي فريق. فنتمنوا الامور يعني تمشي في اتجاه صحيح، ونظن بيدرو بن علي عنده فكره على شباب القبائل، عنده فكره على المنافسه. اسمعني شباب القبائل راه خسرت الماتش الاخر في بلادها ولكن قبل وداروا ماتش نول ومكلاسين هما التاسعين. لان علاش؟ لان الدوري ولكن عندهم شي 3 مقابلات ناقصين. لا حتى الاولى عندك ولكن خديتي الثانيه وخديتي الثالثه راه غتلقاهم لا الاولى اللي هي 6 حتى هما راه لاعبين 16 مقابله. حنا ماشي شغلنا لو كاين مهم باش نعرفوا الكلاسمون الحقيقي، لان شباب القبائل لاعبين عندهم 28 نقطه يعني ناقصين 2 مقابلات على الثانيه وناقصين 3 مقابلات على الثالثه. الى ربح غادي يوليو في البوديوم بيان ايفيدامون. لا باش ما نعطوش لا باش ما نقولوش بان لا شوف شباب القبائل. وكاين واحد المعطل راه تكلمت عليها جمال، هو ديربي مغاربي. الدربيات المغاربيه راه ما كنبقاوش ندخلوا في هذا مكلاسي في الدوري عنده. وكاين واحد المعطى واحد اخر ما خصناش نساوه، وانا شبيبات القبائل في الملعب ديال نابسا ستارز راه كان خاسر ب2-0 وقدر انه يرجع في الماتش ويرجع ب2-2. يعني هادو كلهم معطيات اللي انا كنظن بين اخوان بيدرو بن علي والطاقم ديالو راه عارف. الى شبيبات القبائل الا ربحوا هاد المقابلات غيولوا في المركز الاول بفارق يعني يفوتوا الثاني بواحد 3 نقاط. بمعنى بمعنى يعني صحيح كانت بعض احيانا كتكون نتائج، ولكن معنى الفريق راه في افضل الحالات ديالو. بيان سور الى خديناها يعني بالموسم الماضي انه رجع ضمن مشاركه قاريه، وهذا الموسم ساشون كو تقريبا من 92 انا ما نظن ما داوش لا كوب دو لاكا فما تدخل. لا كنظن فازوا به لانه كان واحد فتره من الفترات كانوا فازوا به يعني بشكل متتالي
راه 2002 2000 2001 2002 راه هي الفتره اللي قلت لك 2002 لا 2002 عندي الذاكره شويه لا 2002 عفوا 2002 من 2002 باش فريق شبيبه القبيل دابا راه هذيك 10 سنين راه فيها بصح من 2002 2001 2002 على اي سيادنا مازال غدا مازال هذا الاسبوع ان شاء الله غادي نتكلموا على الماتش ديال الرجاء امام فريق بيراميدز هي مقابله اللي هي قويه دائما كنتكلموا على الجوله الثالثه من دوري مجموعات كاس الكاف وغادي نتكلموا على الماتش ديال فريق الوداد الرياضي في الملعب ديال كايزر تشيفز الجوله الخامسه من دوري مجموعات تشامبيونز ليغ هادشي كامل خلال هذا الاسبوع غادي تكون عندنا الماتش ديال الوداد السبت والماتش ديال الرجاء والنهضه البركانيه نهار الاحد دونك عندنا فرصه اننا نتكلموا عليهم تقريبا وصلنا لنهايه حلقه اليوم برنامجكم مريخ رياضي حنا قبل ما نغادركم فانا واعدتكم بان دائما غادي نحاول نقربوكم من نتائج البطوله الاحترافيه لكره القدم النسويه